أصحاب السماحة والسعادة والعلماء الأجلة الطلاب الأحبة ومفتيان الكرام، تحية الإسلام والمسلمين. قبل كل شيء أتقدم تحية الإسلام والمسلمين. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. طلب العلم فريضة على كل مسلم ومسلمة. صدق الله العظيم وصدق رسوله النبي الأمين المبين المهيمن العزيز الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، وللحمد لله رب العالمين। সমস্ত প্রশংসা কোন কীর্তন কোন ভজন সে মহান পাক রব্বুল আলামিনের জন্য, যিনি এক ওয়াহদাহু লা শারীক, যিনার প্রশংসা লিখে বা বলে শেষ করা যায়নি এবং যাবে না। যেই মহান পাক রব্বুল আলামিন আশরাফুল মাখলুকাত করে আমাদেরকে দুনিয়ার মধ্যে প্রেরণ করেছেন, যেই মহান পাক রব্বুল আলামিন আমাদেরকে এমন নবীর উম্মত করে এই